Basilicum, j'espère que vous allez bien. On se retrouve aujourd'hui pour une nouvelle vidéo et ça fait très longtemps qu'on se watch de un vidéo haul et de deux vidéos Fisher Team. Nasli Kalum, tu es née depuis longtemps. Relou, je suis au Canada, parce que par contre mes parents, tout ça, qu'à fois je pense qu'ils reconnaissent un peu la chambre. Donc, à dire, il y a un petit fait, c'est de mes parents. Findos, beaucoup de temps, fin qui, tout ça, tout start, tout renis, tout rouette, et tout ce que vous voulez. C'est vraiment. À chaque fois que j'ai un homme, j'ai mes parents, parce qu'un très petit, moi, c'est là que j'ai l'année de la nostalgie. Enfin, c'est pas le bitch finkvert, parce que là, j'ai allé à dire quelques années pour l'histoire. Mais c'est quand même une chambre, les cheveux, vous avez les moments, et ça me fait toujours plaisir de revenir chez mes parents, et surtout sur des vidéos, Naya, à la chambre à dire, à semaine. Sinon, j'espère que vous allez bien, qui me souligne au mar, pour un haul, et ça fait longtemps que je suis comme un haul d'El Hawija. Je sais que la rentrée approche à grands pas, et c'est le moment. Fin, je pense que je suis qui est il refait un peu sa garde-robe, qui a quel visage de la rentrée, que ce soit rentrée scolaire ou la rentrée d'El Khidma. Et ça fait, donc, le mar d'El مشتريات ديالي من زارا ستخادي هاوس اوف لوكسري اي سيتو ما نكثرش عليكم صراحه جي في بوكو د شوبينغ وريتكم حكايه مره مره سوغ انستغرام بحال بارلو مود ليف ترينز اي تو ا شاك فوا كو جو ريسو ان كولي de la Huawei ou la autre, je vous fais l'unboxing ou là je vous montre mes tenues sur Instagram. Donc c'est la Starole et c'est bon, Instagram, il s'appelle juste là. Mais sinon, sans trop parler, nous allons directement le haul. Ou ramdob, ah ou magasin, il y a des vraiment besoin de la Huawei, je vais les voir, Stradivarius. Alors, ah ou le tenue, il y a des Anna Lapsalium. Alors, j'ai chichu, je vais vous regarder comme on était comme sur Instagram. Donc là, c'est hâte le jour, les jolis pantalons, le beige, la matière vraiment marouf, bien fait. Avec hâte le jour, les body, pas haka, couleur chair, couleur nude, de chez Stradivarius encore. Hâte, ça a été un coup de cœur pour moi. C'est des basiques, mais t'as haka qui joue haka et des bardeurs. Et c'est des basiques. Il y a d'autres couleurs, on va dire, Inch'Allah, il y a des nerfs, le blanc ou le noir. Mais vraiment, c'est des indispensables. Et zwini, la qualité bzzz. Je préfère des Stradi. Bon, je vais vous les montrer tout à l'heure. Sinon, toujours dans Stradivarius, ça va être le joli t-shirt que vous avez adoré sur Instagram. Donc, je vais vous montrer. Il est gris avec le short en jean. C'est le genre de t-shirt que j'adore, qui dit oversize. Donc, je la taille, mais ça va M. Fkouchi, ou Fsraou, je suis entre 36 et 38. Donc, je vais vous montrer 36, je vais vous montrer 38. Mais les hauts, dis ma M. Je vais vous montrer le body, les dis L. ولكن تصيت مهم هذه جولاتي هذا خديته في الال الى سوبر سوبر بو وخديته من عند ستخادي جو بونسي لا كوتو 220 درهم اي راه باقي كاين اكطوالمون الا بغيتو تقدر تمشيو عند ستخادي سكي بيان سكو هذا المره اكتشفت باللي كاع لي ماغازين تقريبا داروا لي سيت ويب ديالهم و لي زابليكاسيون استادير ماشي بالضروره تكون عندك زارا ولا ستخادي باغي ولا بولين بيغ ولا بيرسكا في مدينتك باش تشري من عندهم باسكو افون كان اوبليجي انك تمشي حتى لكازا ولا حتى لمراكش باش دير طون شوبينغ دابا تو سو في اون لين تقريبا كاع هادشي اللي شريت خديتو اون لين تو سكي زارا تو سا خديتو اون لين الوغ خديت دي شوشو من عند ستخادي اشاك فوا نمشي كناخد دي بتي تخيك بحال هكا بوغ لي شيرو عندهم داكشي زويون خديت اوسي ان جين دونك خديت دو جين خديت ان جين نوار جادور لي جين من ستخادي خديت الصراحة كتر من 3 جين خديت نو خديت 3 جين لو لوتر جين كاين عند ختي لينا دابا نمشي نجيبولكم الي باتش ورك وير اول جين لي خديت هو هذا في النوار شفتو شحال زوين الي فريمون بو كيجي شويه بات ديليفون من هنايا ان شاء الله فاش غادي نلبسو غادي نوريه لكم بورتي سوغ انستغرام خديت اوسي ان جين بلو لا باز فريمون الاثمنه مناسبين بزاف صحا لي فاريت مثلا كاع لي جين اللي خديتهم 300 وهذاك اللي غنجيب لكم دابا من عند لينا خديتو ب 200 كان سولدي دونك ها هو هذا لو دوزيام هذا سي ان موم سليم لا كولور ديالو الي فريمون فريمون بيل جي لي تيستي اي تو مانيفيك الو هذا اي طاي ان بو بوتي داكشي علاش سايز اب انا خديتو 38 هذا كيفاش كيجي لي بوست taille haute, il est vraiment vraiment beau, qui m'a cliqué en fait sur 300 dirhams. Alors, je vais vous montrer les chdites, les lignes plutôt, parce que quand je suis allée à Huawei, je vais vous montrer les jaillots. Qu'est-ce que tu filmes? Alors, le jean Stradivarius, il est trop beau. Franchement, il y a un coup de cœur. Donc, il y a la patchwork. C'est une collection de Stradivarius vraiment jolie. Il y a des shorts, des jupes, des vestes en jean. Taille haute. Il y a des détails pour rose gold. Il y a des détails pour rose gold. Il y a des détails pour rose gold. Mais il était solide. Bon, bah, il y a des détails pour rose gold. Il y a des détails pour rose gold. Son taille est vraiment belle. Ça fait vraiment un aide sans s'attarder dessus. Je sors de ça, je suis obligée de un deuxième body paraka, flou rouge,
هذاك كيفاش داير كيما قلت لكم عجبني بزاف ومشيت خديت دوت كولور غير هو ما لقيتش في البلون وفي الكحل مازال ان شاء الله حتى يعاودو يجيبوه نمشي ناخذو هذا كيفاش كيجي دابا هذا سكي بيان سي كو سي ان بازيك تقدروا تلبسوه مع جين مع اون جوب مع ان شورت مع اي حاجه ما كتبقوش تفكروا بزاف على لا توني وميتي ان بازيك ان بازيك عاوتاني دي باسكيت وكتزيدو لا كاليتي زوينه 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 بزاف ويزون كوتي 159 درهم وغنوريكم واحد اخرين عاوتاني تقريبا لو ميم سي غير ب 100 درهم سو فريمون جينيال هادو صافي عاوتاني لو ميم لا ميم ماتيير مي هاد المره اون بودي هذا في الكاكي هذا ب 200 درهم شو بودي كيجي بحال هكا باش فاش كتخشيو من الجين ما كيبقاش يخرج هذا باش هذا كيبقى يخرج ليا هكا هذا ما كيخرجش هذا هو لا كاليتي زوينه وهذا هو لي جي كومباري افيك زارا و جو بريفير ديال استرادي دابا نفسر لكم توتالوغ علاش حيتاش و نفسر لكم دابا لاخاش ديال زارا اون فيت اي سون ترو ايشانكري من هنايا اي دوكو كيبقى يبان لكم لو سوتيان غورج الوغ كو هذا مغطي مزيان و كيبان حتى شي حاجه فهمتوا هادشي علاش جي بريفيري ديال استرادي جو بونس استرادي اي سون ليجيرمون موان شير كو ديال زارا دونك سيرو ضربت ليلا في لابليكاسيون على حسابي اسكي ناس كديرين بيمون لا ليفريزون اوسي Donc, c'est aussi le débardeur, toujours dans les basiques. L'ocre, la couleur est juste magnifique. Je suis tout tissu qui fait ça, il est côtelé. Zwin, bzaf, ça va être souffle M. Et on a les clés comme des lignes de drame. Ça vaut vraiment le coup. Quand il y a les couleurs, le blanc, le noir, le bleu ciel, le kaki, le rouge, vraiment, il y a qui est très très joli. Je suis tout là, jean, basket, basta. هادشي اللي كاين صافي بقى دو تريك من استرادي اول حاجه هو هذا هادو كانوا دايرين فيهم اون اوفر 120 درهم الواحد يكون خديته هكايا قالت غادي يبرد الحال وانا ما جايبش معايا حوايج تبرد من كندا باش نفوز به هذا هو نقدر نرجع ناخذ دوت كولور مي هذا هو اللي عجبني لو بلوس صراحه هادو اللي كانوا حاطين دونك هذا كانوا دايرين ليه 120 وخديته حتى هو قرا في الام حتى هو في الام اي لاست بات نوت ليست خديت صنداره جايز حال هذه الصراحة ما شريت شي صندالة من الفاست فاشن اون برينسيب كناخذ من الدو ولا كناخذ حكاية دي باسكيت اي تو مي جي بو كراكي لهات لا فاشن هادي ديال هادو دونك هادو سي دي انسبيراسيون بوتيغا فينيتا جو بونس كو فو كونيسي اي خرجو هاد لي مول هكا تريسي فريمون تري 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 جولي لقيتهم سولدي كانوا دايرينهم شي 200 درهم جو بونس 300 درهم ديري لهم 300 انا خديتهم في ما بوانتور العاديه 37 فريمون زوينين كيجيو في البيسا زوينين واخا انا الصراحه ميم فاش كنلبس لي ميم بحال هكا جو نو سوي با دو تو ابيتوي اسكو القدم ديالي يبقى ما شاداش شي حاجه انا كنبغي سنيدلا بحال قلتو فيرمي مي غادي جو بونس نتعود اي سورتو كو سي تري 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 طوندونس اكتويلمون جات زوينه في الرجل راه باقيين عندهم وباقيين عندهم لي بوانتور سورتو ستراديفاريوس ديال فاس ابخي ديال مراكش اي تو جو بونس با باسكو كنت في مراكش ما بانوش ليا كاع هادو مي لاكسو دو فاس ولا الي جو تان كو دو في المكازان الو شنو عندنا عاوتاني سي بون سالينا في ستراديفاريوس دابا غادي ندوزو لهاوس اوف لوكسوري الو هاوس اوف لوكسوري سي اون باز انستغرام لي كتجيب ليا تو سكي ساك سانتور ولا حتى الحوايج ديال لي مارك لي ما عندناش في المغرب جو توني افو بارطاجي لو بون بلان لاقاش تو سامبلومون دي فوا كنحيرو شي حاجه كنبغيوها في المغرب وما كايناش خصك تمشي ليترونجي تكومونديها يلا تحصل على لاباج اون بليس مالين لاباج لي في اي سون ترو سامبا اي سون ترو مينيون خديت من عندهم الرام ديال لي تروك اي جو تانا بارطاجي افيك فو كيلكو بيتي تروك لي خديت الوغ اول حاجه خديت هي الصمطه توري بيرش الوغ هادي ماشي ديالي اللي خديتها لماما خديتها ليها باسكو لي مبوك هاد لا مارك هادي اي ديما كتسولوني على السماطي اللي كنلبس بالاحرى ديال بينكو منين كناخذو ميتو راه كناخذو من عندهم دونك كيديروا لك بحال ان سيرفيس دو بيرسونال شوبينغ كيجيبوا لك داكشي ديال المغازان بلا فاكتور ديالك على الانتيريور جي فو مونتر هاي دي لا فاكتور على الانتيريور تو سا وكيجيكم لارتيكل جديد اي فريمون لا ليفريزون عندهم مزيان اي بيان سور كاع داكشي اللي عندهم اوتونتيك باسكو كيجيبو لك لا فاكتور دونك ها هي لي سميطه اللي خدينا خدينا هادي في الكامل ريفيرسيبل توري بيرش ديت ما سيبو كاني سي لا مارك انا جيم بيان تا ماما عزيزه عليها بزاف هاد لا مارك هادي فوالا الو خدينا اوسي ان ساك بوغ لالينا نقولو لي دات شوبينغ العائله مي خديت من عندهم انا ديجا دي تخيك ليا خديت واحد دو ساك بينكو خديت السمطه بينكو وريني السمطه لينا بينكو راه تما نورالهم هيا نو لا ماشي هادي حتى لا فيوليت بصح شوف شوف راه في قفه انا الجديده ديالي هي هادي دونك لي صفات لا جولي كولور لافاند ترو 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 سامبا شو كيفاش كتجي هكايا رقيقه نتوما راه خديتها بوغ هكا لي بتيت غوب ولا سي فريمون انايا كيجيني هكايا سماطي سي كيكشوز دو تري امبورطون في لا كاردروب ديالكم باسكو تقدر تكون لبسه عاديه
كزيد لها سمطة فانسي بحال هكا صافي توت لا توني. اون بليس دو سا انا بينكو جادور لو لوغو ديالهم كي يجي هماوي سي با فو اي سي با اون مارك كي تري تري شير دونك سي دو لوكس بريميوم سي اون بو دير سي اون مارك بريميوم de renommée et qui est vraiment très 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 connue à l'étranger ou la marque je l'adore Anna Isabelle Zef la marque Pinko. Sinon pour Lina parce que déjà je disais on a des sacs Pinko et je voulais un sac furla Lina mais avec comme cette histoire elle dit Lina me dit que je suis un sac furla que c'est un boulot à Montréal cadeau c'est ma vieille dans ce fait et malheureusement t'as plate la livraison mais dès que j'ai dit le corona ou dès que j'ai t'as plate la livraison et du coup malheureusement on se laisse sac قلت لها صافي معليش ان شاء الله سنعاود نمشي وناخذو لك. طحت على هاد لاباج هادي ديال هاوس اوف لوكسوري انهم لي ساك فيغلا جو لوي بري هاد لي ساك دونك جا في الباك ديالو لو توت باك اوسي ماما كيجي بحال لا مشري من الماغازان لاس ماما لا ميم شوز لا ميم شوز لا ميم شوز اي دو كو لو ساك ها هو داك كيفاش داير يا فاميليا بصحتك اختي ها انتما شوفو هي اللي اختارت لا كولور هاد لو بلو سيل لي مانيفيك اي صغير و كيوت تسلفي عليا باش نمشي لمراكش قلت ليا صافي انا شفت كيف كنتي سيتي اي سوقي جوب سيرتيفيكا ديالو اي توزا فريمون على حسابي على حسابي صافي هادشي اللي كاين اي كيما قلت لكم فريمون اي حاجه بغيتوها من ليترونجي كو سوسوا دي ساك دي اكسسوار دي شوسور اي حاجه انا كنا غادي نوصل على واحد سبرديله تريبل اس كنا غنوصل على واحد سبرديله تري تري بروشينمون يجيبوها ليا مي فاصون دابا زارا اشنو خديت من عند زارا خديت با مال دو بيتي تريك صراحه ولكن زارا تصيت بزاف لا فلا تاي جو سي با كيس كي سي باسي عندهم مي فريمون تصيت فلا تاي اي البروبليم سي كو دي تريك حيت لهم تيكي دوكو جو نبو با لي روتورن دونك جو فو مونتري هاكا اختي شدي لي اول حاجه وهادي حماقيت عليها في انستغرام جو فو لافي هادي سي فريمون مون كو دو كوغ من كاع هادشي اللي خديت من عند زارا لبستها كاع دو فوا في الانترفال دو اون سيمين بصح دو فوا تما عجبتني خديت هاد لا جولي جوب اون فيت هو راه سي ان شورت شفتي سي ان شورت مي هاد الايبه هادي دايرين هكا تعقدوها دوكو كتعطيها ان ايفي دو جوب ترو جولي ها هو هذا الباترن كيفاش داير لو تيسو ترو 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 سامبا كتلبس عندك ان بودي بلون ولا بلو دي باسكيت ولا دي ساندال ولا دي طالون فريمون سا باس كريم وكديني سي اون كولور ديال الصيف باغ اكسيلونس سينون لا دوزيام جوب لي خديت وريني لينا لا دوزيام جوب ستوبلي هاي هادي هادي هي اللي تصيدت فيها هادي اللي ترو ترو بيلا طاي غادي تجيك انت نعطيها لك تجيك قصيره وي هاي هادي لا جوب لي خديت هكا يا اون ليوبار اي زعما الصراحه بقى فيا الحال باسكو كنت مشهيه ها هي لا كاليتي اللي ترو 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 بيل هاد لو جور دامبريمي صعيب بزاف فريمون صعيب بزاف باسكو دغيا tu peux تطيح في داك لا فولغاريتي ولا شويه عروبي اي تو مي الا عرفتو تلبسوه مزيان كيجي trop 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 chic et vraiment quand m'soura واحد اللبسه في دماغي avec cette jupette mais malheureusement j'ai dit M j'ai dit je pense que c'est L ah c'est bizarre faire attention parce que le ticket qui connaît les logos هادو لا راه قال لك داكشي غير سي جوست ان ميت لا واش هذا ذا شورت تو سايز الى جينا نحسبوها هادي جاتني كبيره ام لا بلو جاتني كبيره شوي جورج جاتني مفضفضه وهادي جاتني صغيره ما بغاتش تسد هادي جيب شورت اختي لا هادي سي فريمون جوغ مسدوده واش هادي مسدوده لا هادي كاعد كتحس بيها انت نو راه فيها ال فيها ال لا ولكن هادي باينه تي سوغ لود وباينه ما عرفتش اختي ما عرفتش فريمون بون نوريكم كيسكو جي بري دوت خديت ان جين جين فيفر هاد المرة خديت بوكو دو جين مع دافيت قالي بونطالون بخوش كيجيوني ديكو خديت هاد لو جين هذا زعما الصراحة سي لي بيست في لو جين مي صراحة تستخدي وصلو ليهم زعما بوغ ايتخ اونيت مي تستخدي عاوتاني سون موان شيغ كو زعما زعما سي لا كاليتي مي شوية غاليين مي فوالا دونك ها هو دا لو جين كيفاش خديتو خديتو هنايا مشرك هذا بختي عمري ما لبستو جيسبيغ غير تجيني لا طاي دوزيام ولا تخوازيام تخوك لي خديت من عند زعما كاتخيام تخوك هي هاد لا غوم عاوتاني تصيت في لا طاي جاتني مزيرة دوشي مزيرة الوغ كو سي دو ام اي سي سونسي اتخ extensible alors que là mais je pense que je vais la laisser et je vais la laisser en haut je vais la laisser en tant que jupe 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 je vais la باش نتيستي الساعة ني ام ني ال مجاني انا نقول لكم دابا شنو هو البلان ديال هادو ديال زارا لي ميم كاينين ستخادي باوي سي با لي ميم كولا حيت بعد لو فيغ هذا انا سطاني مي ما كاينش ستخادي مي لو بروبليم سي كو من هاد الجهة هادي
ils sont trop échancrés. C'est-à-dire que le soutien-gorge gaz jihad yalou hnaya katban malheureusement et c'est ça le problème que j'ai trouvé. C'est-à-dire ana yeb lani khdit deux tailles, qad ghadi ntesti le M ou la L parce que had le genre had de haut, had li kikon mziya bzaf, dima kanakhod une taille plus grande, bach nkon a l'aise sur mais jinich mziya bzaf. Du coup had khditou fl M, jani mzyan mais hnaya trop échancré et le L ou li jani kbir. Ça reste, c'est passable, c'est pas si moche que ça. Ou elle est encore plus échancrée من هنايا et tu peux pas te lebsou bla ma ybanou les sous-vêtements les raclabs simtes. Mais les couleurs sont magnifiques. Je vous l'accorde, les couleurs sont magnifiques, que ce soit le blanc, le vert ou le bleu. Et le prix ديالهم هذا, il a coûté, je vais avec le baqi fih le je pense 200 chi haja. 200 chi haja, je pense 229. Les amis, j'espère que cette vidéo vous a plu, j'espère que surtout vous allez dire beaucoup. Si cette genre de vidéo les hauls on parle de mode, on parle de fringues, tout ça vous intéresse. N'hésitez surtout pas à me le dire en commentaire, ça me ferait énormément plaisir de vous faire ce genre de vidéo. Comme à finir un an, je suis une addict au shopping, j'achète tout le temps. Et à part un an, j'achète, je reçois aussi beaucoup de choses, j'en dis le bas. Et du coup, si ça vous intéresse, je vais vous prendre comme un des vidéos, je partage, je vais les coups de cœur d'y aller, je vais les pièces les cage bonnies, je vais les tendances actuelles. Je ne suis pas une fashionista, mais quand même, j'aime beaucoup tout ce qui est en rapport avec la mode et tout ce qui est choses. Et si ça vous intéresse, n'hésitez pas à me le dire. Du coup, là, je vous fais des énormes bisous. On se revoit très prochainement sur la vidéo. Je dis d'un avec le canal. Et c'est promis, ma radish n'est. Et je pense que vous tout. Alors, n'hésitez pas à faire un peu d'efforts sur la chaîne YouTube. Mais c'est juste, comme Afin, on a déjà la chaîne de vlog. On est très actifs dessus. D'ailleurs, si vous ne nous suivez pas sur la chaîne de vlog, il le faut. La recache de bas, on est dans un tout nouveau tournant de notre vie. On vient de s'installer à Marrakech. Alors, on est tout dans et tout. Donc, on partage avec les aventures. Nous sommes venus nous. Et à part la chaîne de vlog, maintenant aussi Instagram parce que je suis très active sur Instagram. Et quand je dis comme Haka aussi des petites vidéos mode, quand je dis Haka du blabla, quand je dis des vidéos assez intéressantes et surtout du contenu swing. Donc si elle est, maintenant ça, je t'abonne aussi sur Instagram. Et là, je vous fais des énormes bisous. On se revoit très prochainement sur la vidéo de la chaîne. Gros bisous. Bye bye.